مالک الملک لا شریک له وحده لا الہ الا هو ای واضح و الضحا جبینت واللیل نقاب امبرینت کیا ثنا اکشباہ انت شریف باوہس بامتچ یہ پس پئی رات کیتھ وتھنس تہجد پرنس منگ منگ کرنس قربان لگہس سو چھکنا بے کسن ہند کس خدایا یہ شو رتھا یم رت کی ہر رت اللہ تعالی ساس بجن گردنن آزاد چھ کران از نار جہنم.